الائي ته ڇا ٿي ويو آ ملڪ ۾ تباهي مچي وئي آ جو ڪا مٽي مائٽي ڄڻ ڪا ٿئي ئي ڪونه ٿي. ماسي ماسي مان وڏا اميد کڻي آيو آهيان تو وٽ وڏيون وڏيون ڳالهيون تنهنجون ٻڌون اٿم ماسي مان صفا دربدر لڳو پيو آهيان تباهه ٿي ويو آهيان ماسي. باهه ڄائين ڳالهه ڪر نه ڦاٽ نه ڇا ٿيو ٿي. ماسي مون سان ناحق آ مون سان ظلم آ مون سان قهر آ ماسي. ڪنهن ڪيو ٿي ڪنهن ٻڌائي قهر. ماسي مان پنهنجو قصو ٻڌائيندوسان تان به روئي ڏيندو هتي مون سان ناحق آ ماسي مون سان انصاف نه ٿيو هن دنيا ۾. ڇا ٿي ويو ٿي. اڙي خراساني ڪڏهو ڇا جا تو هنگٽ ڪري. ماسي مان هاڻي حقيقت اگر توهان کي ٻڌايان نه توهان به روئي ڏيندو هتان کان. ڪري حقيقت وڙيا مري وئي ڇا ٿي ڌاڙو ڪري ٿي وئي مار پس رنڀي ته ٿو. ابو ماسي ابو. ابو گذاري وئي. نه نه ماسي گذاري نه ويو ابو. باقي ڇا ٿيو. ابي مون سان ڏاڍا ظلم ڪيا ماسي. ابي ظلم ڪيا ٿي. مان رشتن لاء ماسي ڏاڍو رنو آ تباهه ٿي ويو آ وري ڏسو ابو وري فون ٿو ڪري هاڻي خبر پيس مان ٿي چوان اهو ابو کپائي ننڍڙا ٻه وٺ. ماسي ڪير ڪون ٿو وٺي ابو مان گهٽ ڪيم. ها. هاڻي ايڏي اي پٽڪو آ بس هاڻي سڄي اميد تان کڻي آيو آ. مان ڇا ڪيان توکي. ماسي تان مان ٻڌو آ سڄي سنڌ جي چڙن جون شاديون ڪرايو. مان به چڙو آهيان مين چڙو ظلم آ مون سان ناحق آ ابو نٿو پرڻائي ماسي. ابو نٿو پرڻائي مان پرڻائينديمانء تون کڻي اچ پئسا مان پرڻائينديمانء ابو نٿو پرڻائي ته باقي اهي گڏهه وارا هنگٽ ڪندي ته ڪير توکي سڱ ڏيندو رنڀڙ سان توکي سڱ ملندو ڇا؟ اڙي مڙس هنن جا ته ڄڻ سڀ مري ويا اڄ اڄ ڪا شيء نه بچن. ماسي مان ٻڪريون چرائيندو آهيان نه مان بابي جون ٽي ٻڪريون جيڪو سو لڪائي هيڏي سو واعدو آ پڙي تي کپائي اهي ٽن ٻڪرين جا پئسا توهان کي ڏيندس منهنجي لاء ڪا سٺو رشتو پڙهيل لکيل صفا سهڻي سيبتي ڀلي اک نه هجيس ڀلي ڄنگهه هڪڙي نه هجيس ته به بسم الله ڪندوسانس پر هجي سلجهيل رڳو وڙهي نه. سلجهيل هجي ڀلي ويل چيئر تي هلي ها باقي توکي شادي مان ڪرائيندس هاڻي ڳالهه ٻڌ مان وٺندي آهيان 50 هزار 50 هزار کڻي آ مانکي تون ڏي مان توکي پرڻائيندس. ماسي ٻڌو ته تان 5000 وٺندا آهيو 50 هزار ڀلا هاڻي تان به ابي وانگر مون سان ظلم ڪندؤ يا ڀلا. ماسي غلام منسٽرن جا رشتا ڪرائيندي آ وري هي آيو آ اتو روئندو رڙندو ته 5000 رپيا پنجين هزارين ۾ ماسي غلام تو پاري کي بوچو ئي ڪونه ڏي هل چوانء ٿي هل ٽر ها. ماسي 10,000 وٺ ڀلا. نه نه 50 هزار کان رپيو گهٽ نه ڇو جو پنڌ ڪرڻا پوندا آهن رڪشن ۾ چڙهڻو پوندو آ مانکي ڪا گاڏي آ ڇا. رڪشن جا ڪرايا ايڏا ڀاڙا مهانگا آهن توکي مان ڇا ٻڌايان وڃڻو پوندو مهراپور هڪڙي ڇوڪري آهي ٻڌئي ڄنگهه کان منڊي هن کي ٿورو ٿيو هو اهو فالج جو اٽيڪ ڄنگهه جڳا هڪڙي ڦريل اٿس ها پوء به رڌو پڪو ڪندي آ توکي ٽڪرو وجهندي اڇلي ڪوتي وانگر. قبول آ قبول آ ماسي بس رشتو ڪرائي نه 10,000 توکي ڏيندس. 10,000 نه 50 هزار مهراپور ويندس ڇا ٿو سمجهين ٽيڪسي ڪرائيندس ڪو پنڌ ويندس ڇا؟ ماسي ٻڪريون ٽوٽل ڏوٻريون ان مان ٽوٽل کپايان ته 50 هزار ڪون ٿينديون. مان ٿي چوانء ٻڪرين سوڌو پيء کپائي. ابو ڪير وٺندو هن مهل؟ کپائي ٻڪريون چاريندو نه ڪنهن کي ڪم ايندو. توهان ڀلا ابو کپرائي ڏيو پهريان پوء شادي ڪرايو. پهريون ابو مان کپرايان ته مان وتن جا پيئر کپرائيندس. هاڻي چئو جو ٿا چئو ٿا ته هاڻي ابو ڪير وٺندو هن مهل؟ ڪوئي وٺئي يا نه وٺئي مان 50 هزار وٺنديمانء. مان نه ويندس هتان اٿندس ئي ڪونه منهنجي شادي. هتان اٿندين مان وٽ ويٺو هوندين مان ايڏي واندي نه آهيان ته مان وٽ ويٺو هوندو. ها منهنجي شادي ڪرائيندو ته مان اٿندس نه ته نه اٿندس هتان کان. مان چوانء ڪهڙا لتر هڻندي مان ڪراڙو ٿي منهنجو اهڙو ڏنگو آيو ته جاء ئي ڪانهي اسان وٽ ٽي ماڻهو کي سمهارڻ جي ها اڳي ئي رات به ڪراڙو مهمان سان وڃي ستو. هل چوانء ٿي. توهان جون مون وڏيون ڳالهيون ٻڌيون ماسي هي هاڻي 10 هزار گهٽ اٿو توهان مون سان ظلم ٿا ڪيو. ها مان چوانء ٿي ڪراڙي جي اچڻ جو ٽيم آ ٽري وڃ. پئسي جو دنيا آهي منهنجا مولا هتي رڳو پئسو ٿو هلئي. ها پئسو نه تڏهن مفت ۾. مفت ڪوريو آيو آ وات ڌوئي ماسي گلا ڏي. هي به وري اڄ نڀاڳو لڳو الائي ڪهڙي نظر هنئي الائي ڪنهن تعويذ ڪيا جو اسان کي ڦري کڻي فقير ڪيو.